来跳就。Thank you.
Shalak bar hariya,
ਮੰਗਾ ਦੁਆਵਾਂ ਸ਼ਾਲਾ ਇੱਕ ਬੜੇ ਹੈਰੀ ਆਵੇ ਮੈਂ ਮੰਗਾ ਦੁਆਵਾਂ ਸ਼ਾਲਾ ਇੱਕ ਬੜੇ ਹੈਰੀ ਆਵੇ ਮਰੇ ਹੇ ਲੋਕ
Baş verelim.
Assalamualaikum warahmatullahi wabarakatuh.
المعون السلام عليك يا خليفة المعون السلام عليك يا إمام نصر الجون السلام عليك يا مدر الإمام السلام عليك يا وارث القرآن السلام عليك يا قام الكفر والطغيان السلام عليك يا دافع الذنوب والعدوان أجل الله تعالى فرجك وسال الله مخرجك ورحمة الله وبركاته اللهم صل على محمد وآل محمد مري الله عزت و عظمت صدقے ساڈی عبادت اپنے دربار چ قبول فرما میرے مولا جو کمی رہ گئی ہو تو درگزر فرما میرے مولا امام حسین علیہ الصلوۃ والسلام دے ماتمیاں دے گناہ کبیرہ صغیرہ معاف فرما بے روزگار ہے جو رہ وہ بے روزگاری وہی دور فرما بے گناہ کہے زر خیدا فرما جو بے اولاد اولاد صالح علی مولا دعا فرما اے مولا خالد حسین جتنی جا جنوں پوریا فرما اے مولا اس گھر تے رحمت نازل فرما اے مولا جتنا مومنین شیشا عیسیٰ پائے میرا مالک خدا قبول فرما اے مولا ادری شہراں دیاں جو تکلیفات ہیں دور فرما دن پوریا فرما مولا ایک مولا نے میرے اگے التجا کیتی ہے میرے ذمے دعا لائی ہے میرا مالک دا بچہ باہر اودے کاغذات دے واسطے التجا کرنیاں جلدی بنا دے آمین مولا دے رزق دے دعوا فرما آمین دے رحمت نازل فرما آمین مولا سڑیاں دعاواں مستجاب فرما آمین مولا ایک مومن نے دعا کیا کہ رکھے میرے مولا اس امام نے تکلیفاں دا واسطے جدے سامنے ابو خالد وضو کیتا ہے امام سجاد دی رت ود گئی ہے امام نے مولا کیا میں وضو غلط کیتا ہے امام دے قبر میں تو وضو تے نہیں غلط کیتا ود روندے کیوں امام دے کیا دن میں روندے اس واسطے اپنی غربت تے میری غربت اندازہ کر جتنا پانی تو وضو تے خرج کیتا ہے اتنا پانی شام وچ میں گھومے سکینہ لے غسل کہ نہیں دیتا میرے مولا اس امام دیا تکلیفاں دوا چڑیاں دعاواں مجھ جاؤ فرما میری ماواں میری بہن جڑیاں شریعت مطابق جا سکتیاں پوریا فرما میرے مولا سدی تو محفوظ فرما کہ ساڈے دشمن اس تو نبوت فرما امام زمانہ دا جل ظہور فرما میرے اللہ تو کریم کرم فرما تو رحیم رحم فرما میرے اللہ سانو ایک بنا دے نیک بنا دے رب صلی اللہ محمد وآل محمد